السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ اساں سائیں دریا پھرݨ ڳئے ودے ہیں، سارے سامݨے یکے دریا ہی دریا ہن۔ ٹھیک ہے، دریا ہی پھردے کھڑے ہیں تے دریا دے نال مکان ہی بݨیندے کھڑے ہیں۔ ݙیہدے پئے ہوسو، لنٹر دی بھرائی کریندے پئے ہیں۔ مکان ہن تے ڈھہ ڳئن، دریا دی بن دے نال ہن تاں۔ لنٹر دی بھرائی کریندے پئے ہیں، ݙیہدے پئے ہوسو۔ اے دریا ہن، ݙٹھے وے؟ اے جے تک دید مریسو دریا ہی دریا ہن۔ اے دریا چ پاݨی پیندے پئن سپیشل ݙیکھ۔ پر ہݨ عوام دھاندی ودی ہے۔ او اتھاں کیا تہاکوں ݙکھاؤں۔ او لائن نظردی پئی ہے ٹاوریں دے سامݨے۔ اے دھاوݨ ڳئے ودن دریاواں وچ۔ اے سائیں دستی دریا ہن، دستی۔ دستی دریا دے نال کھڑے ہیں۔ دریا کیا ہے نا، اپݨا مچھی فارم، فارم۔ اے فارم دے نال اساں مکان بݨیندے پئے ہیں۔ تے اساں آکھیا دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ دریا تے چکر کائنی لڳا، دریا تے چکر لاوݨا ہے۔ دریا تے چکر لیسوں، دوستاں بھراواں کوں ݙکھیسوں۔ ٻیا دوستو بھراوو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ایسا ہی مسالہ بݨدا پئے بجری والا، تے ول لنٹر دی بھرائی کریسوں۔ پاݨی یا ہک بالٹی ٻئی سٹائے چا، ول ݙیکھسوں ٻیا۔ اے مزدور شودے لڳے پن۔ اے دریا چ پاݨی پا تے آندے کھڑے نہیں آئے۔ اے سائیں فل پکی توں فل پکی دی سلھ دی اساری تھئی کھڑی ہے۔ کھنگھر سلھ نہیں ہوندی، اوندی اساری کیتی ہے۔ اے بارش سٹ ڳیا مکان، بارش دے وچ مکان اے ڈھہ ڳئے۔ اڄاں جھڑ بݨیا ودے، اللہ خیر کرے، ݙیہدے پئے ہوسو۔ ہݨ کجھ ویل ہے، ٹکڑیاں ودن۔